پنجگور وشاب رخشان پل ءِ نزیک ءَ چہ یک مردمے لاش دست کپتگ، چوشکہ لاش ءِ پجار ءِ واستہ ٹیچنگ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پنجگور وشاب رخشان پل ءِ نزیک ءَ چہ یک مردمے لاش دست کپتگ، چوشکہ لاش ءِ پجار ءِ واستہ ٹیچنگ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ جی عمر ماجد، پنجگور ءَ جو استے یک کے بعد دیگر جو استے لاش برآمد بیگ ءَ ایں، ایشی سبب چی انت؟ بچار بانک، کہ پنجگور نہ کہ بلوچستان ءِ تو نگیگیں جاورحالاں بچارے، بلوچستان ءِ مختلف ہند و دمگاں روزانہ ءِ بنیاد ءَ ٹپ و ٹوری لاش کپگ ءَ آیاں۔ ہمے وڑا پنجگور ءَ ہم روزانہ لاش کپگ ءَ آیاں۔ ہمے وڑا زی دو لاش کپتگ کہ آناں پجار ءِ واستہ اسپتال ءَ برتگ، یکے پجار بوتگ، یکے نہ بوتگ۔ ہمے وڑا مرچی پنجگور ءَ ہم دگہ یک لاشے دست کپتگ، آرا اسپتال ءَ برتگ کہ آئی ءِ پجار اودا نواب ولد عبدین، سکنہ پروم بوتگ۔ نوں چونکہ بلوچستان ءِ تیوگیں حالات ہمے وڑا انت کہ مختلف ہند و دمگانی تہا اے وڑیں چیز لاش کپگ ءَ آیاں۔ و پولیس گوشی ما اے بارے پٹ و پول کنگ ءَ، تنیگی زانگ نہ بیت کہ اے وجہ چے بوت کنت، بلے وجہ مستریں ہمیش انت کہ حالات ہمے وڑا انت کہ روزانہ اے وڑیں چیز ہند و دمگاں بوگ ءَ انت۔ منتوار۔